بون هنا مجازو 10 مينوت نشوفو بون لي بوطون تكسرو خرجت لهم الخيوط باسكو القاوري ما حبش يبيع لي الانترفاس قالك ما يبيعهاش واحد لازم يبيع لي لاباري ا 800 اورو نو ميرسي كاين سيستيم دي بون on est à combien on est à 17 newtons on rajoute un peu légèrement voilà ça tire 17 bon là je vais le tendre à 18 newtons on lâche on refait on lâche on refait on lâche on refait voilà 18 donc qu'est-ce qu'on fait نقدروا نكيلو les 4 coins نشوفوا à peu près que راهم مطوندين voilà بلي ça tire ben non il y a un problème on va voir pourquoi voilà mais ça reste raisonnable ça reste correct alors ça tombe ici c'est bon رانا مليح bon هنايا كي يكون لو كادر ما يكونش كاري يكون ريكتانغولار ديجا جي ان بروبليم هنايا سي با anyway كي يكون لو كادر ريكتانغولار ديجا لو تيسيو هذا تيريغرافي فيه دو سونس مش اتخام تعرفهم لو سونس تاع الغولو لو سونس تاع الغولو يا اون ديفيرونس مي حناها ما تهمناش دوكا كاسكون لي هذا يدي بون بلوز او موان كاري باسكو فيه 1.06 على 96 لا طونسيون هك وهك مش كيف اون فراب على بورت بون واش كنت نحكي باللي لا طونسيون هك وهك شان اتخام ما تكونش كيف جينيرالمون نديرو اون طونسيون ا دو سيركوي يعني هاد الزوج منا نديرو لهم ان فارياتور دو بريسيون وهذو نديرو لهم ان فارياتور مي هنا هادو سي ا تيتر انديكاتيف باك يكونوا دي كادر باغ اكزومبل بور دي بيدون ولا يكونوا ريكتانغولار و يكونوا طوال فوالا نشوفو نوتر طونسيون هادي يعيطوا لها لا طونسيون ريمانونت معناتها لا طونسيون ريستونت دوك هي تنقص مي كوم سي بنوماتيك قد ما تنقص لو تيسيو يطلق روحو لي طوندور بيسك بلا بريسيون يعاودوا يتجبدوه بون on n'est pas obligé de le coller tout de suite خليه يريح شويه entre temps on va préparer la colle alors la colle disponible sur le marché في الجزائر la voilà c'est une colle bicomposant bon انا ما نخدمش بها pour des raisons اللي ما نقولهمش on prend la colle bon هذه فيها 700 غرام لو ديرسيسور تاعها فيه وراهي هايليك واش مكتوب هنا 0.14 معناتها 20% on va mettre de la colle voilà à peu près واش لازم لي on referme le bouchon on prend le catalyseur j'ai besoin de mes deux mains voilà 20% bon انا بكري كنت نخدم بين بالونس بعد avec les années ben je fais de l'à peu près on mélange voilà هكذا c'est prêt à force de travailler tous les qui دير لها durcisseur automatiquement غير بلا couleur تعقل le dosage voilà donc il faut mettre la colle on prend la colle et on colle comme le tissu les mailles de tissu يتجوزوا donc on met la colle au-dessus elle va pénétrer voilà bon on peut faire déborder هنا شويه يعني c'est une option c'est mieux voilà il est collé la colle كيف سوا ce qu'on appelle la tension rémanente c'est la tension restante du coquille sur l'écran donc la tension elle تنقص بعد va se stabiliser على كل حال qui va être dégraissé
يبات يتشمخ يبقى يتلافي من بعد يتيري شويه يحكم اون طونسيون définitive, plus ou moins définitive. Et généralement, quand la tension égale ou supérieure à 13 Newton par centimètre, le repérage il est parfait. Dernière chose, donc qu'est-ce qu'on va faire? On va repérer l'écran. Je me le suis استعملنا la 120 34 ou la tension on l'a tendu à 18 Newton par centimètre. Voilà. Bon, les grands ateliers qui يديروا لي يزيدوا لا دات يزيدوا l'ouvrier يعني les طونداه etc. كاين même اللي يديروا le numéro du rouleau يعني لا سوا le rouleau تاعها هذاك فيها numéro يحطوه في il le repère sur l'écran. Bon, là on n'est pas là. La colle هذه c'est une colle bicomposant يعني كي تيبس تولي شغل ليبوكسي ما يذوبهاش دي ليون تريزيستي السخانه. هذا هو لافونتاج تاعها يعني ليكرون من بعد كيقيسو سولفون ولا لاكول ما تنحاش منه وكي تحطو ينشف تحطوه في سخانه ولا كاين اللي يديروا الكورينغ يعني مور لانسولاسيون يسخنوه كاين اللي يسخنوها 60 دوغري بوندون 1 اور. لاكول elle va résister. لو كان دير الباتيكس ولا اون كول واحده اخرى قادره هذيك تسخنو elle se décolle. فوالا. وهاد لاكول صامطه لا نشفت في البانسو يفو لو جوتي. انا عندي لا بواط هذه فيها دي ليون داخل je le mets carrément et je ferme. Voilà. Il faut la visser. J'ai besoin de mes deux mains. Le catalyseur هذا c'est un produit très sensible. ما لازمش تقيسو البرد ما لازمش تقيسو السخانه sinon تلقى حجره يفسد. Donc il faut le protéger. Il faut le protéger et il faut le cacher. L'écran fini.